السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گلیں چاروکاں ہر کجا ئے، اللہ شمارا سلامت و وشدل وشنام بکنا۔ مرچی ما روگا ایں دیم پہ مجمع ملک فہد لطباعۃ المصحف الشریف، ہما جاگہ کہ قرآن مجید جوڑ کنگ بی۔ مصحف المدینہ النبویہ اے جاگہ نام ایں، ہمدا کہ قرآن مجید ءَ اڈ کناں، آئی ءِ تاک، آئی ءِ ورقہ، آئی ءِ جند پورے لکھگ و تیار کنگ، جوڑ کنگ بی کہ خادم الحرمین الشریفین، کہ سعودی ءِ ہما امیر کہ ہستیں، ولی عہد کہ ہستیں، کہ پوریں دنیا ءِ تہا آ وتی اے مصحف ءَ، اے قرآن مجید ءَ وقف کناں، دیاں، مفت ءَ بہر کناں۔ و ہر حاجی کہ کیت ایں، ہر زیارت کنوکے کہ کیت ایں، اے جاگہ ءَ تو آئی ءَ یک و یک قرآن مجید ہشکا دیگ بی۔ اگاں انچیں مردم کہ آہانا مدرسہ ءَ، مسجد ءَ، تو آہانا گیشتر قرآن مجید ہم دیگ بی۔ و ہمے وڑا تفسیر دیگ بی و دگہ کتاب برے برے بہر کننت و دینت۔ تو ما ہمشیں بس روان ایں۔ أفضل مكان لطباعة المصحف الشريف، سبحان الله. نعم، نعم. على إتاحة هذه الفرصة. غيركم يتمنى هذا ويدعو الله عز وجل أن يصل إلى هذا المكان المبارك، وأنتم لعلكم تجدوا بركة هذا المكان حينما تصلوا إليه، لأنه يخدم كتاب الله عز وجل. صحيح؟ أحيانا الواحد منا لو دخل مكتبة يرتاح، وهي مكتبة فيها كتب منوعة، مصحف وغير مصحف، فكيف لما تأتي للمكان الذي ينتج المصحف؟ بعض الشباب إذا راح مصنع يصنع عصاير أو يعني ينتج ماء أو شيء يرتاح، صح ولا لا؟ يشوف الغرائب. هذا مكان سينتج فيه المصحف الشريف. طيب، وهذا يدل على جهود الدولة المباركة، جزاهم الله خير، حكومة وشعبا، كلهم يخدم المصحف الشريف. طيب، فالشكر موصول للقائمين على هذه الرحلة، جزاهم الله خير، وعلى الجامعة وعلى عمادة شؤون الطلاب وعلى نادي الدراسات العليا أيضا، لهم جزيل الشكر على إتاحة الفرصة، وأيضا أبو خالد جزاه الله خير. نوں ہمشی ما چہ بس ءَ ایر آیان ایں و دیم پہ مجمع ملک فہد ءَ روان ایں، طالب لین ءَ دیم پہ ہمودا روگا ایں کہ قرآن مجید جوڑ بی۔ ادا لکھتہ مرکز خدمات مصحف الکریم، بزاں یک خدمت جاگہ ایں کہ قرآن مجید ءِ خدمت کنگ بی۔ ہولی قرآن سروس۔ ادا دیوگیں مردم لین ءَ، پرچہ کہ ادا دنیا ءِ کنڈ کنڈ ءَ چہ مردم کایاں ادا زیارت ءَ، ادا کایاں قرآن مجید ءِ گا، ہمدا کہ قرآن مجید جوڑ بی۔ تو آنی خواہش ہمشیں کہ ما ہم اے جاگہ ءَ بگندیں۔ تو اے بلڈنگ ءَ شما گندگا اے سرجم ءَ کہ استیں پہ قرآن مجید ءِ جوڑ کنگ ءِ واسطہ تیار کنگ بوتہ۔ تو ایشی ءِ تہا مختلفیں مشین ایراں، مختلفیں چیز ایراں۔ اے ہرچی کہ ادا لکھتگاں، اے دراہ ہمے جاگہاں دستیاب و رساں۔ سعودی حکومت بلاہیں خدمتے کنگا ایں، خاص کر پہ دنیا ءِ مسلمان و مسلمانانی ملکانی واسطہ یک بلاہیں جہدے، یک بلاہیں کوشش و محنتے کہ آہی پہ مسلمان و مسلمانانی ملکانی واسطہ کنگا ایں۔ اے لین ہلگ ءِ نام ءَ نزان۔ ہر وہد ءَ ادا مردم لین ءَ اوشتاتگاں۔ چکران باں، چکران باں، پدا واپس در کایاں ڈن ءَ۔ ترتیب ءِ گوما داخل باں، پدا ترتیب ءِ گوما خارج بنت و در کایاں۔ نوں کمو بچت ما تہا داخل بوگا ایں۔ ہمشی ما تہا داخل بوتگیں، پترتگیں۔ اے تہی ندارگ انت، چہ تہا ڈن ہم ڈنا ایں۔ اے ڈنی بلڈنگ شما گندگا ات، اے چہ تہا ہم ظاہر ایں۔ چہ کانچانی تہا۔ نوں ما روگاں دیمترا ہما مصحف، ہما قرآن مجید کہ ایراں شما گندگا اتش۔ اے مختلفیں شکل و مختلفیں صورت و مختلفیں رنگانی گوما قرآن مجید جوڑ کتا اور ہمدا ایر کتا، یعنی ہمے شکل و ہمے صورتا، ہمے رنگا قرآن مجیدا ہمدا جوڑ کناں۔ تو مختلفیں ترجمہ ءِ گوما و مختلفیں زبانانی گوما ترجمہ ءَ کناں، مختلفیں زبانانی گوما تفسیر ہم کننت قرآن مجید ءَ و مختلفیں قرات کہ ہستاں، ورشیں و قرات حفصیں و مختلفیں چہ کہ ہپت قرات ہستیں کہ ہپت طریقہ قرآن مجید وانگ بی و تلاوت کنگ بی تو ہما ہم ادا تیار کنگ و جوڑ کنگ باں۔ ہر لہجہ کہ ہستیں، آئی ءِ قرآن مجید ادا موجود ایں۔ اے ہرچی کہ شما گندگا اتش، اے نمونہ ءِ واسطہ، پیش دارگ ءِ واسطہ کہ اے پیما قرآن مجید ہمدا جوڑ کنگ و اڈ کنگ بی۔ لکھانی حسابا قرآن مجید ءَ ادا تیار کناں، جوڑ کناں و دنیا ءِ مختلفیں ملکانی تہا راہ دیاں، وقفاں دیم دیاں پہ وانگ ءِ واسطہ۔ اے کہ ایریں ہمے کورانی واسطہ، ہما کہ نابینا نگنداں، تو آہانی واسطہ ہم قرآن مجید جوڑ کنگ بی کہ آ دستا بر کناں، پدا ہما الفاظاں کہ دستا بر کناں، ہما طریقہ ءَ واننتش۔ و نابینائیں مردم کوراں، آہاں ہم یعنی قرآن مجید وانگ ءِ موقع رسی۔ اے ہمے مشین کہ ایراں تاک ورقہ جوڑ کنگ باں۔ و چہ ہمے مشینانی ذریعہ چہ پدا قرآن مجید تیار کنگ بی۔ اے ہرچی کہ ادا مشین ایراں، اے درہا تاک جوڑ کناں، ورقہ جوڑ کناں و ہما شکل و صورت ءَ قرآن مجید ءَ جوڑ کناں، اچ ہمدا چہ جوڑ کنگ بی۔ یک بلاہیں خدمتے، بلاہیں جہدے کہ سعودی عرب کنگا ایں پہ مصحف ءِ واسطہ، قرآن مجید ءِ واسطہ و آئی ءِ بنائینگ ءِ واسطہ یک بلاہیں جد و جہد و کوشش و محنتے کہ ادا بوگا ایں۔ مدینہ ءِ تہا کہ سعودی حکومت، سعودی گورنمنٹ قرآن مجید ءِ خدمت ءَ کنگا ایں۔ اے ہرچی کہ مردم ادا ہستاں، اے دراہ ہمشی ءِ زیارت ءَ اتکگاں، چارگا، تاکہ بگنداں، بچاراں، بزاناں کہ سعودی عرب چونیں بلاہیں کمک و مدد ءِ، چونیں بلاہیں جہد و کوششے کنگا ایں پہ قرآن مجید ءِ واسطہ۔ ہنو ما در اتکگیں، ہما جاگہ اتکگیں کہ ادا مردمانا قرآن مجید بہر کنت و داں، یک و یک قرآن مجید داں۔ تو ہر یک مردمے کہ ادا کیتیں زیارت کنت تو آئیا یک قرآن مجید مفتا ہدیہ کنگ بی، تحفہ دیگ بی، یا کہ تفسیرے زوری، یا کہ قرآن مجید زوری، یا کہ دگہ کتابے زوری تو آئیا ادا دیگ بی۔ تو ہر کس کہ ہما فرمائش ءَ داں، ہما مطابق آئیا یک و یک بہر کنت و داں، یک و یک آئیا داں ہدیہ۔ شما گندگا ادا بہر کنگا ایں، کجام کلر و کجام رنگا کہ زوری تو آئیا دیگ بی۔ نوں ڈن ءِ راہ ایں کہ ما ڈن ءَ در آیگا ایں۔ و ادا ما پدا پترگا ایں کہ طالب علمانی واسطہ خصوصی طور پر رعایت ہست، طالب علماں تفسیر کتاب ہم دیگ بی، تفسیر دیگ بی، و دگہ کجام بھی ترجمہ یا کہ دگہ یک کتابے کہ ادا موجود بی، طالب علماں، اسٹوڈنٹساں دیگ بی۔ و اے طالب علم درا اوشتاتگاں، اے وتی فرمائش مطابق کجام کہ چیزا لوٹاں، آہانا دیگ بی، تفسیرا لوٹاں، قرآن مجید جندا لوٹاں، غریب القرآن یا کہ میسر فی الغریب۔ شما گندگا اے طالب علم وتی مصحف و وتی قرآن مجید، وتی تفسیر و کتاباں گرگ ءَ آں۔ نوں ما واپس دیم پہ وتی یونیورسٹی ءِ نیمگ ءَ روگ ءَ ایں۔ راہ ءَ سوال و جواب ءِ سیشن جاری ساری ایں۔ ہنوں ہما مئے منسق کہ ہستیں، ہما امیر کہ ہستیں اے سفر ءِ، تو آ سوال جواب کنگ ءَ ایں۔ ہنوں ما رستگیں وتی یونیورسٹی ءَ، اے مئے یونیورسٹی ءِ بلڈنگ ءَ، طالبانی ہاسٹل ءَ کہ ادا طالب علم رہائش کنگ ءَ آں۔ کمو دیر ءَ بعد مئے ہاسٹل ءِ دیم ءَ بس داری و ما ایر کپیں۔ چمدا چہ مئے اے سفر اختتام پذیر بی، ختم بی و انشاءاللہ دگہ یک ویڈیو ءِ تہا گوں شما دچار کپیں۔ ہر کجا ئے شات و گل بات ئے۔ اللہ شمارا مدام ہست و سلامت و وشدل وشنام بکنات۔ اللہ ءِ میار ئے۔